چار کم اپݨی بخشش واسطے ہر محفل دے وچ ݙسو۔ کیا اے چار کم نہ کرائے زندگی چ؟ اگر حسینی ہو، اگر تہاکوں مکتب محمد و آل محمد نال محبت ہے، پیار ہو، رسول اللہ دے سچے عاشق ہو، محب اہل بیت ہو، اے ݙاڑھی مناوݨا، اے یزیدی فعل ہے۔ کیا مناوݨا؟ سارے مل کے آکھو، ݙاڑھی مناوݨا کیڑھا فعل ہے؟ اے حسین دے منݨ والے دا کم نہیں۔ اگر کوئی ݙاڑھی منویندا ہے تاں اوکوں چاہیدا ہے اپݨے ایں فعل دی طرف متوجہ ہووے جو اے جیڑھا میں کم کر رہیا، اے میکوں حسینیت دے لشکر وچوں کڈھیندا ہویا نظر آندے، میکوں لشکر یزیدیت دی طرف دھکلیندا ہویا۔ بھئی ݙاڑھی مناوݨا اے یزیدی فعل ہے۔ پچھ گھنو مولانا قبلہ، کیویں یزیدی فعل ہے؟ خدا دے بندیوں، جیلے اہل بیت دا لٹا ہویا قافلہ، او اللہ زندگی ݙیوائے، ہیں، ذرا دا پتہ نہیں، ہیں، ݙیکھ تاں سہی، ہولے ہولے سوچا کر، اللہ نے تیکوں علی جیسے راہبر ݙتے۔ او علی جیندے بارے میں آپ پڑھے، پیغمبر فرماوے نا، لا یجوز احد الصراط الا من کتب لہ علی الجواز۔ کوئی بندہ پل صراط کوں عبور نہ کر سڳسی، کریسی اوہو جیکوں علی علیہ السلام پروانہ عطا فرمیسی، جیندے ہتھ دے وچ علی ولی دا لکھا ہویا پروانہ، اجازت نامہ۔ تے کلے سوچا کر، تاکہ اللہ نے تیکوں ایسے راہبر ݙتن۔ ول ٻیٹھا آہداں، جݙاں اہل بیت اطہار دا لٹا ہویا قافلہ کتھاں پہنچے؟ کوفے نہ، شام دیاں ڳلیاں چ نہ، جیلے پہنچے نا اوں دربار جیندے ست صحن ہن، اللہ زندگی ݙیوی، تے ہر صحن کوں سجایا ہویا ہس۔ کیا کیتا ہس؟ سجایا ہویا ہس۔ اس نیت نال جو آسن علی دیاں دھیاں، آسی حسین دا رت رووݨ والا ٻچڑا، تے اوکوں تکلیف ہوسی۔ غور کرے، میں پڑھے، میں ایک جملہ آہداں، جیلے دروازے ہیں نا وݙے وݙے، زوار محمد علی، فرحان بھرا، میں ایویں پڑھے، اتھاں سدھائے ہوئے انہاں سپ رکھے ہوئے ہیں، ہے نا، کچھ ایسے کنکر اے سٹے نا، آواز پیدا ہووے ہا تے لوگ تاڑیاں مارے ہا۔ ہیں، مختلف قسم دے، وقت نہیں، میں تہاݙے وقت کوں ݙیکھ رہی ہاں۔ اے علی دیاں دھیاں دے تاکہ روح کوں تکلیف ݙیوݨ دی کوشش دے سماں پیدا کیتس۔ جیلے علی دیاں دھیاں پہنچیاں نا مومنا، اے ݙاڑھی مناوݨا کوئی ایݙا وݙا گناہ ہے؟ ہیں، جب تک میکوں روایت نہیں ملی علماء نال، میں مذاکرہ نہیں کیتا۔ اڄ میں پہلی مجلس ہے، میں چاہنا تاکہ تہاݙے ذریعے دور دور تک اے پیغام ونڄے۔ جݙاں علی دیاں دھیاں پہنچیاں نا، تخت تے ٻیٹھا یزید جیسا لعین، تے تخت دی تلویں سیڑھی تے ہئی حسین دا کٹا ہویا طشتی سر۔ غور کرائے جوانو، اے ضرور پیغام ݙیوائے، اے تہاݙے تے لازم ہے، اے پیغام ݙیوائے۔ ہیں، تے جیلے علی دیاں دھیاں یزید کوں ݙٹھے نا، اوں ویلے دی حالت کیڑھی ہئی؟ اے تازی ݙاڑھی منا کے ٻیٹھا۔ تاں میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں اور سمجھیندا ٻیٹھاں، ایکوں معمولی فعل نہ سمجھائے۔ اے ݙاڑھی مناوݨا، اے یزیدی فعل ہے۔ یزید خوش ہوئے تے رسول دی سنت کوں، ہیں، ذبح کیتس، جیویں حسین کوں ذبح کیتس، تاکہ لوگاں کوں پتہ لڳے جو جیڑھی ݙاڑھی دے بارے محمد ول ول اپݨی امت کوں سمجھیندا رہے، میں اوندے ہی قتل کر کے ٻیٹھاں۔ ہیں، ݙاڑھی منا کے یزید دا ٻاہوݨا اور تخت تے۔ ݙوجھا کم نہ کرائے زندگی چ۔ ایں ݙوجھا کم کیڑھا کیتا ہے؟ اے کمینہ، علی دیاں دھیراں دے سراں تے چادراں کوئی نہیں۔ لوک نچدے ودن، ہسدے ودن۔ اے ݙوجھا کم ہے حسینی نہ کریں۔ اے کمینہ شراب ٻیٹھا پیندا ہے۔ اے کیا ہو سڳدا ہے؟ ہیں؟ تیکوں کیا پتہ جو علی دیاں دھیاں دا روح، ہیں، کتنا زخمی تھیا ہوسی؟ ہیں، جو ݙاڑھی منا کے ٻیٹھا، سامݨے ہئی حسین دا سر۔ تے کیا ٻیٹھا کہندا ہے؟ شراب ٻیٹھا پیندا ہا۔ او جوانو، غور کرے، تیسرا کم نہ کرے، یزیدی فعل، اے شطرنج ٻیٹھا کھیݙدا ہا۔ اڄ ݙیکھ گھنو تساں اپݨے جواناں کوں، ہاں، بہلاوݨ دی خاطر پتہ نہیں کیا کیا گیماں کھݙویندے ہو۔ اے یزیدی افعال ہن۔ چوتھا کم مومنین، نماز کوں معمولی نہ سمجھائے۔ اے سب توں پہلے نماز تے حملہ یزید کیتا ہے۔ اینوں اذان آئی ہے، اے اذان جیلے ختم ہوئی ہے نا تے اے لتھا ہے، ایں کمینے نماز دا مذاق اڑائے۔ اے آہدے، لا حاجۃ لی فی الصلاۃ، آہدے میکوں نماز دی کوئی ضرورت نہیں۔ اللہ اکبر، لا حاجۃ لی فی الصلاۃ۔ ہیں تے میں آکھساں، اڄ پتہ نہیں کیا کیا نماز دا تمسخر اڑایا ویندا پئے۔